محمد صالح أحمد، علي محمد حسين، خالد عدنان يعقوب، يوسف سلمان العالي. اللي سمع اسمه يجيني. يما خالد، مو قالوا اخوك يطلع الساعة 10؟ وينه؟ ما اشوفه. يما اكيد قاعد يشتغلون على الاجراءات. اسمك؟ يوسف. اسم الوالد؟ سلمان. اسم الأم؟ زينب. تعال وقف. تقدر تتفضل الحين.